پيارا شاگردو ٿر ايجوڪيشن يوٽيوب چينل ۾ ڀليڪار آئون آهيان ڪرشن لال پرمار اڳين وڊيو ۾ اسان سنڌي ٻئين ڪتاب جو سبق ٻاويهون پڙهيوسين اڄ اسان پڙهنداسين سبق ٽيويهون هن سبق ۾ احساسن جون ڳالهيون آهن بچت جون ڳالهيون آهن جيون کي سکيو جيئڻ جون ڳالهيون آهن ۽ اهي ڳالهيون ڪن ٿيون ٻه ڇوڪريون ٿنا ۽ ندا هن سبق ۾ لفظن جي معنيٰ ۽ هن سبق جي مشق ڪنداسين پهرين اچو ته سبق کي پڙهون سبق ٽيويهون سياڻي ڇوڪري ثنا، ندا، تو هي رڌڻي ۾ پاڻيء جو نلڪو ڇو کولي ڇڏيو آهي؟ ندا، ادي، مون کان ڳالهه وسري وئي، آئون اجهو ٿي بند ڪريان. ثنا، الا، ڪيترو نه پاڻي زيان ٿي ويو آهي. اسان کي پاڻيء جو قدر ڪرڻ گهرجي. ندا، ادي، تون بلڪل سچ پئي چوين. ٻيهر اهڙي غلطي نه ڪنديس. ثنا، شاباس، هر شيء ۾ بچت ڪرڻ گهرجي. بچت ڪرڻ تمام سٺي عادت آهي. ائين ڪرڻ سان اسان ڪڏهن به ڏکيا نه ٿينداسين. ندا، ادي، ٻيون وري ڪهڙيون شيون آهن، جن ۾ بچت ڪرڻ گهرجي. ثنا، ادي ڪمري ۾ ڪير نه هجي ته بلب ۽ پکو بند ڪرڻ گهرجي، جيئن بجلي زيان نه ٿئي. گئس جو چلهو به اجايو نه ٻارجي. اهڙيء طرح ٻين شين جي بچت ڪرڻ گهرجي. ندا، کاڌو به پيٽ ڀري نه کائجي ڇا؟ ثنا، کاڌو ڀلي کائجي پر اجايو اوبر ڪري ڦٽو نه ڪجي. جيتري ضرورت هجي کاڌو اوترو رڌجي ۽ کائجي. ندا، توهان ڏاڍيون سٺيون ڳالهيون ٻڌايون. هاڻي آئون اڳتي ائين ڪنديس. هاڻي اچو ته هن سبق جي ڪجهه لفظن جي معنيٰ ڪريون. سياڻي معنيٰ ڏاهي، عقل واري. ثنا ڇوڪري جو نالو آهي جنهن جي معنيٰ آهي تعريف. ندا ڇوڪري جو نالو آهي جنهن جي معنيٰ آهي خوشي. رڌڻي معنيٰ بورچي خاني. وسري وئي معنيٰ ڀلجي وئي، ياد نه رهي. اجهو معنيٰ هاڻي ئي، جلد. زيان معنيٰ نقصان. قدر معنيٰ خيال، عزت، مان مرتبو. ٻيهر معنيٰ ٻئي دفعي، وري. غلطي معنيٰ ڀل، خطا. شاباس معنيٰ واهه واهه. بچت معنيٰ نفعو، منافعو، ڪفايت. عادت معنيٰ خصلت، خوبي. اجايو معنيٰ بيڪار، فضول. ڀلي معنيٰ بيشڪ. اوبر معنيٰ کائڻ کان پوء بچيل کاڌو. ڦٽو ڪرڻ معنيٰ اڇلائڻ. ضرورت معنيٰ گهرج. هاڻي اچو ته هن سبق جي مشق ڪريون. هن مشق جو پهريون حصو آهي ٻڌايو ته الف سوال آهي ندا کان ڪهڙي ڳالهه وسري وئي؟ هن جو جواب آهي ندا کان رڌڻي ۾ پاڻي جو نلڪو بند ڪرڻ وسري ويو. بي سوال آهي بجلي ڪيئن بچائجي؟ هن جو جواب آهي جڏهن به ڪمري ۾ ڪير نه هجي ته بلب ۽ پکو بند ڪرڻ گهرجي، ائين ڪرڻ سان بجلي بچائي سگهجي ٿي. جيم سوال آهي پاڻي جو استعمال ڪيئن ڪجي؟ هن جو جواب آهي پاڻي جو استعمال به خيال سان ڪرڻ گهرجي. جيترو پاڻي ضرورت ۾ هجي اوترو وقت نلڪو کولجي. ضرورت کان پوء نلڪو بند ڪرڻ گهرجي. دال سوال آهي گئس جي بچت ڪيئن ڪجي؟ هن جو جواب آهي جڏهن به ڪا شيء پچائجي ته گئس کي اوترو کولجي جيتري ضرورت هجي. خام خواهه مڪمل گئس کولي گهڻي باهه ڪري نه ته گئس کي زيان ڪجي ۽ نه ئي ٿانون کي ساڙجي. هن مشق جو ٻيو حصو آهي هيٺ ڏنل لفظ پڙهو ۽ لکو. لفظ آهن نلڪو، پاڻي، زيان، غلطي، بچت، بجلي، عادت، اجهو. هن مشق جو ٽيون حصو آهي پاڻيء جي اهميت بابت پنج جملا لکو. جملا آهن، پاڻي الله تعاليٰ جي هڪ وڏي نعمت آهي. ٻيو جملو، الله تعاليٰ هر زنده شيء کي پاڻيء مان ٺاهيو آهي. ٽيون جملو، جيڪڏهن پاڻي نه هجي ته جاندار مري ويندا. چوٿون جملو، پاڻي ضرورت وقت استعمال ڪجي. پنجون جملو، اسان کي پاڻيء جو قدر ڪرڻ گهرجي. هن مشق جو چوٿون حصو، ياد رکو ته پاڻيء جو نلڪو کليل نه ڇڏجي. گهر يا ڪمري ۾ ڪير نه هجي ته بلب ۽ پکو بند ڪجي. گئس جو چلهو اجايو نه ٻارجي. کاڌو اوڀر نه ڪجي. اجايو خرچ نه ڪجي. پيارا شاگردو اڄ اسان سنڌي ٻئي ڪتاب جو سبق ٽيويهون پڙهيو آهي. اڄ جي منهنجي ٺاهيل ويڊيو توهان کي ڪيئن لڳي؟ جيڪڏهن پسند اچي ته لائيڪ شيئر ۽ ڪمينٽ ضرور ڪجو ۽ منهنجي هن ٿر ايجوڪيشن يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪجو. مهربانيون.